Kashmiri hinz, kenh prani emarizch. Sawal chu. Asari qadima kath chu vanan. Jawab. Prani zaman ken ausem sant dobrana amsan imarzan hinden photo prat nishanan ch asari qadima vanan. Doim sawal. Har var yim tola ach amz chya تمن پیٹھ کتھ شکل کھنت ات جواب ہر ون یم ٹل ات آئہ تمن پیٹھ آن پوشن جانوار تو انسان ہن شکل کھنت انسان ہن شکل یار کن لوکن ہش تریم سوال ہر ون کیا اوس بود عالمو ترام پٹن پیٹھ کھننومت سٹھا بحث کرت تو کتھن دال دیت کر بود عالمو بدھ متک اصول نو سر مرتب تو کھنن ہت بجن ترام پٹن پیٹھ ژورم سوال مار تنڈ مندر وچت کیاز چھ انسان حیران گژھان مار تنڈ مندرک فٹ فراٹ کنی پل وچت چھ حیران یوان زی بجن بجن شالن کت کن چھ واٹ آمت دن یم شل کمو کداوار زوراوار تو وستکار انسانو اخ اکس پیٹھ کھلت سپ بہنوت مارتن مندرس ہش عمارت تعمیر کرمت پونچم سوال خانقاہ مولا کت جائے واقع جواب خانقاہ مولا سری نگرس من زن کدل تو فتح کدلس درمیان ویتھی ہندس دچنس بٹھس پیٹھ شیم سوال صالح ماج کیا کور خانقاہ مولا نو سر تعمیر کرنا خاطر جواب صالح ماج کن پن زیور تو داش نداش خانقاہ مولا نو سر تعمیر کرنے خاطر ستم تو آخری سوال سری نگر چہ جامع مسجد من کت نفر اکہ سات نماز ہیکان پڑھت سری نگر جامع مسجد من تیتر ساس ترے ہاتھ تیتر نفر اکہ سات نماز ہیکان پڑھت